أسمو وأجتاز السماء جلالا فأزيد أسراب الغيوم جمالا وألون الدنيا بأجمل بسمة. قال النبي صلى الله عليه وسلم يقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا وإن منزلك عند آخر آية تقرأها. کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے, کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے. میں حافظ قرآن. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یدعون الی کتاب اللہ لیحکم بینہم ثم یتولا فریق منہم وہم معرضون. چی دا کم سڑی دا اللہ سر تعلق برابر دے او اغا ذاکر باللہ دے اللہ یاد دے دے عقیدہ تولیج اللیل فی النہار تخرج الحی من المیت, نو دا اللہ سر تعلق لرون کے دا سڑے دراصل حی دے, دا جم دے دے او دا دے زد میت دے. نو کم خلقو چھے دا اللہ سر تعلق برابری اجم دی دی, نو جم دی قوم تا اللہ دا دنیا حکمرانی و سلطنت. او باروی وی ما عظم سکمان رو من دبیل حاضی کی جہلاک کرنی تو شفقت کا سمر ہے. کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے, کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے. کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے. میں حافظ قرآن بنا عظمت قرآن سے عظمت قرآن عظمت قرآن. الحمد سے والناس تلک یاد کیا ہے, قرآن کے انوار سے دل شاد کیا ہے. اللہ ہمیں خوب عمل والا بنا دے.